زنده رهني ڪي ليي تيري قسم هڪ ملاقات ضروري هي صنم جيو ڪريس هي سائين هاڻي زرينا سان ويهي ڪچهري ڪيان خوشبو هڻي ڪري ڪچهري ڪندومان نه اڃا وڌيڪ مزو ايندو ڪاڏي وئي هي لکان سائين السلام عليڪم ڪيسي هو دو گهنٽي سي آف لائن ڪيون هو مهرباني ڪر ڪي جلدي رپلاء دو ويا ويو سائين ويو سائين ويو هاڻي ميسيج ويو ته جي هاڻي ميسيج ويو ته جي اگو اگو گلي گجي گجي گلي ڪنا تون به چئي ٿو ته توکي مما وٺي ڏيان ها تون به بيڊ تي اڪيلو نٿو سمهين گچي گچي گلي توکي مما اچي کني ائين لوڏي لوڏو جوڙي لوڏو لوڏو جو منهنجي لال کي منهنجي هن بال کي هاڻي ٻه ٽن ڏينهن ۾ شادي ڪنداسي پوء اسان اهو هن فليٽ ۾ رهنداسي هتي نه رهنداسي هتي هيء رت پي وئي آ اسان نئون ماڊل وٺنداسي اسان 2025 وارو نئون ماڊل وٺنداسي اگو اگو گلي اڄ ڏاڍو خوش ٿي پپو پپو چريو ٿي ويو آ تنهنجي پيار ۾. ڪري ڇا ٿو نڀاڳو ٿيو ڇا اٿس اچي پيري ۾ خوار ٿيو آ ڏسانس آهيس ڇا مسئلو اوهوهوهو عشق پيا هلن. مٺو انگور آهي منهنجو جاني حسن ۾ زور آهي منهنجو جاني جي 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 گلي اگو اگو گلي مما کپي مما کپي مان چجڪي وڃان ٿي مان. ڇا ٿيو اٿئي ڇا ٿيو اٿئي هن عمر ۾ آڻي ٺهين پيو تون. ڇا ٿيو آ؟ آهي ڇا اگو اگو الي الي ڇا آهي؟ ائين ئي مڙئي واندو ويٺو هوم دل پئه به لايان. ها صحيح آ ڇڏ هڪڙي ڳالهه پڇئين. هڪ ڇو ڏهه پڇا ڪر. ڀلا مون کان سوا ڪا ٻي اٿئي؟ توبه ڪر توبه ڪر الله پناهه ڏيندو الله سائين مان کي سهڻي سيبتي پنهنجي اهڙي سهڻي زال ڏني آ مان کي ڪهڙي پئي آ توکان سوا مان ٻاهر وڃي ڌوڙ پائيندم اهي شڪ نه ڪيندي ڪر چري. نه نه شڪ ڪونهي تون دل جي ڳالهه ٻڌائي ڇڏ هينئر تون سوچ آئون تنهنجي زال ڪونه آهيان تنهنجي دوست آهيان تون مون کي ٻڌاء جيڪا ڳالهه آهي نه تون مون کي ٻڌاء. الله. الله هاڻ دوست آهيون پاڻ زال وارو رشتو ختم ختم صفا نه ختم ڇو؟ معنيٰ في الحال تون سوچ آئون تنهنجي دوست آهيان معنيٰ زال هينئر ڪونه آهيان معنيٰ هينئر پاڻ زال مڙس ڪونه آهيون هاڻ پاڻ دوست آهيون ها پر پوء دوست ڳالهه ائين آ ته اهڙي ڪائي به ڳالهه ڪونهي ڪا ماکي بس معنيٰ پنهنجي زال آهي ني اها سهڻي به آ سٺي به آ ماکي گهمائيندي به آ لٽا ڪپڙا به وٺي ڏيندي آ ماکي آئس ڪريم کارائيندي آ انجواء ڪرائيندي آ ماکي ناهي ٻي جي ضرورت بس مونکي پنهنجي کوڙ آ هڪڙي چري. دوستن کان ڪجهه ڪونه لڪائبو آ تون ڏس هاڻ پاڻ دوست آهيون نه هاڻ تون به مون کان ڪجهه به پڇندين آئون ته توکي سڀ ڪجهه ٻڌائيندس ظاهر آ دوست آهي ماڻهو دوست سان هر شيء شيئر ڪندو آ بلڪل بلڪل ڪندو آ نه پوء آئون تنهنجي دوست آهيان نه پوء دوست کي تون سڀ ڪجهه ٻڌاء. نه اهڙي ڪا ڳالهه هجي ته ٻڌايانء نه اهڙي ڪائي به ڳالهه ڪونهي ڪا. هي ڀٽاري نور جو قسم آ بس تنهنجو قسم آ بس ڪا اهڙي هاڻ معنيٰ تون چاهين ٿو ته آئون مري وڃان منهنجو قسم ڪوڙو نه کڻ دوستي ۾ سڀ ڪجهه ماڻهو ٻڌائيندو آهي نه تون ڏس آئون تنهنجي دوست آهيان تون مونکي سڀ ڪجهه ٻڌاء چلو اهو نه ٿو ٻڌائين نه ڪو ڀلا موبائل تي ڪا سيٽنگ اٿئي موبائل تي نه منهنجي موبائل تي ڪا سيٽنگ ئي ناهي چري منهنجي موبائل تي ائين ئي آ صفا مان وانگر سادڙي جيئن مان سادو آهيان اها موبائل به ائين سادي آ. هڪڙي ڳالهه ٻڌايائين؟ ها. تنهنجو فيس بڪ تي جيڪو چڪر هلي پيو مون کي خبر آ. توکي ڪنهن ٻڌايو آ؟ هٿن ۾ به ڏاڍي خارش پئي مون کي ٿئي. ها پوء مان خارش جو ٽيوب وٺي اچان هوڏو ميڊيڪل تون. اهو ته منهنجي دل چئي ٿي ڪنهن کي ڌوئان. ڌوئڻ سان لهي ويندي. ها تنهنجي دل چئي ٿي نه ڪنهن کي ڌوئان. او مان هوڏي گنجي لاهي رکي آهي اها به ڌو ۽ هي جورابا لاهي ٿو ڏيانء اهي به ڌو آ وٺ. ها سڀ ڪجهه ڌوئندس تون مون کي ٻڌاء ته ميسينجر ۾ ڪنهن سان ميسيج تي ڳالهائيندو آهين؟ ميسيجر تي؟ ها ميسينجر. ميسيجر تي ته مان ڪنهن سان به نه ڳالهائيندو آهيان اهڙي ڪا ڳالهه ئي ڪونهي ڪا چري. سچي سچي ٻڌاء ڏس چوين پئي هروڀرو آئون موبائل نه ٻڌائيندين کڻو. بڇڙو ٿي ويندين هروڀرو ڇو ٿو بڇڙو ڪرين پاڻ کي. ميسينجر ۾ جيڪا تون سيٽنگ لڳو پيو هوندين نه رات ڏينهن سڄو ڏينهن ننڊ مان اٿندو آهين جانو ڪٿي آ جانو خبر اٿئي. هن نڀاڳيء کي ڪيئن خبر پئجي وئي؟ لڳي ٿو ڪو هن کي تاڙيو اٿئي الائي ڇا؟ توکي ڪيئن خبر پئي آ؟ اهڙي ڪا ڳالهه ڪونهي ڪا چري. زرينا يا ڪير آ پوء؟ ڪهڙي زرينا؟ ڪجهه خبر ئي ڪونه اٿئي. خبر اٿئي جنهن سان سيٽنگ هلايو ويٺو آهين نه تواري مائٽياڻي زرينا اها منهنجي فيڪ I D اٿئي. ها ڀل اٿئي. آئون توکي چوندي آهيان هڪڙو انڊو وڃي ٻاهران وٺي آيا ٻارن کي اسڪول ڇڏي اچ اوڏي مهل ته توکي موت پوندو آهي اوڏي مهل توکي سي لڳندو آهي آئون هيٺ نه ويندس هيٺ ڏاڪا لهي چڙهي مونکي ٽنگن ۾ ٿو سور ٿئي مونکي گوڏن ۾ سور آ هتي ته توکي ڪٿي به سور ڪونه هوندو آهي ان سان پنجين بجي تائين رات به مون آئون لڳي پئي آهيان پنجين بجي تائين تون يڪو ويٺو مون سان ڳالهائين ڪهڙو طريقو آهي اهو تنهنجو؟ به مان کي ڪهڙي خبر تون اها ڪوڙي I D ٺاهي آ پر اهڙا ڪم ڇو ٿي ڪرين نه ڪر ني اهڙا ڪم. معنيٰ اها ته مون فيڪ I D چلو ٺاهي مون کي خبر پئي تنهنجي ڪرتوت تنهنجا مون کي ڏسڻا هئا پر اهو ڪهڙو تنهنجو طريقو آ. تون ناهين اها ٻي آ زرينا. ڪونه آئون آهيان جيڪو عشق هلندو پيو اٿئي جانو ماني کاڌئي جانو چانهه پيتئي جانو تنهنجو لنچ ٿي ويو ڊنر ٿي ويو انگريز ٿيو پئي تون انگريز ٿيو پئي اوڏي مهل جانو تنهنجي چانهه پيتي ماني مون کان ڪڏهن پڇيو اٿئي تو ڪوئي نه پڇندو هوم نه. مران ٿي جيان ٿي ڪڏهن پڇيو اٿئي ته ڪو مرين ٿي توکي ڪا گوري آڻي ڏيان ڪڏهن پڇيو اٿئي مٿي ۾ سور آ اوڏي مهل اچ اچ جانو توکي مٿي ۾ سور آ هل آئون توکي چمي ڏيندس مٿي جو سور مئا ڪهڙي جو چمين سان ٿو سور لهي تنهنجو نڀاڳا پرائن مائن تي اچي خوار ٿيا آهيو ڇتا ٿيا آهيو هاڻ روئين ڇا ٿي پيو روئين ڇا ٿي پيو. الله جو قسم آ مان توبه ڪئي ٻيهر اهڙو ڪم نه ڪندم مان توبه ڪئي سنگت توهان به جيڪي ڏسو ٿا ٿوري هوشياري وٺو جانو مانو ڪم نه ايندو جاتي زال ڪم ايندو الله کي مڃو پنهنجي گهر کي تباهه نه ڪيو آ پادر کائيندو جيئن مان ٿو کاوان. جهڙو باندر ٿيو اڳيان.